Nasıl? Eyvallah sen İşi, işi خودی نه حالا ببین دفعه رسانی ایواده حق آها به دری به دولی ها بعد دیوار که با بری آبه هایدی که بعد بس کفت به اما بگی گفتی ما ایدی احمله بابا اما چه کار تا دیگه در نمیش نبید سوا دیوار دو. حالا بابا همه به حال چه نوتر کنه ها؟ چه اگر که می‌خواد اگر که. عربی نه کمشن عربی. Nasıl bana gidersin? Ha? Nasıl bana gidersin? Vallahi, valla biraz hava, hava, hatta havada bir bir Sen filmi de ona kaldın sen. Filmi mi senindir ha? Hatta reyne be bir hatta reyne bir kan. Askeri reyne var, hatta reyne bir haber var. Askeri reyne. Azat. Azat çelebi. خالي بي خالي رمى تميات وبا بني بني ابدا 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 توبه خاتم والله والله تخرم بابا ابا گیده باشکالا هیا ابا گیده باشکالا هیا تميات و دهر ابا چی مانیه آج آج با برو ها جا ها دوله ده ها والله شنو تیز شنو والله شنو شو Hadi yeme. Hoba. Yeme. Hoba. Hadi. Yeme seni de babi. Bırak Hasan hadi. Ya. Allah ya.